بسم اللہ الرحمن الرحیم۔ محترم بزرگوں اور دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چلیے آج کے سبق کو شروع کرتے ہیں۔ آج کا سبق پارہ امن خلق، قرآن شریف کا 20واں پارہ، سورۃ القصص، آیت نمبر 29۔ سورۃ القصص آیت نمبر 29 سے سبق پڑھایا جا رہا ہے۔ یہ سبق خاص طور سے ان لوگوں کے لیے بہت ہی مفید ہے جو قرآن شریف کو بالکل نئے سرے سے سیکھنا چاہتے ہیں اور خاص طور سے تجوید کے ساتھ سیکھنا اور پڑھنا چاہتے ہیں۔ تو چلیے سبق کو شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فلما قضى موسى الأجل وسار بأهله آنس من جانب الطور نارا۔ دیکھیے یہ را الف دو زبر رن ہے، نارن۔ اس پہ جب آپ وقف کریں گے، اس جگہ پہ جیم بنا ہوا ہے، یہاں پہ آپ رک سکتے ہیں، وقف کر سکتے ہیں، تو یہاں پہ نارا ہوگا، نارا۔ اور اگر آپ یہاں پہ ملا کر کے پڑھتے ہیں، وقف نہیں کریں گے، تو پھر اس وقت یہاں پہ اخفا کریں گے، یوں پڑھیں گے نارن قال لأہلہم کثوا، اور وقف کی حالت میں نارا قال لأہلہم کثوا۔ دیکھیے جب آیت پہ وقف کہتے ہیں، وقف کے معنی رکنا، ٹھہرنا اور سانس کو توڑ دینا اطمینان سے۔ قال لأہلہم کثوا انی آنست نارا لعلی آتیکم منہا بخبر او جذوۃ من النار لعلکم تصطلون۔ اب اس کو پھر سے اس پوری آیت کو پڑھیے۔ فَلَمَّا قَضَى مُوسَى الْأَجَلَ وَسَارَ بِأَهْلِهِ آنَسَ مِن جَانِبِ الطُّورِ نَارًا قَالَ لِأَهْلِهِمْ كُثُوا إِنِّي آنست نارا لعلی آتیکم منها بخبر او جذوۃ من النار لعلکم تصطلون۔ آیت نمبر 30۔ فَلَمَّا أَتَاهَا نُودِيَ من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة من الشجرة
أي يا موسى إني أنا الله رب العالمين فلما أتاها نودي من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة من الشجرة أن يا موسى إني أنا الله رب العالمين. आयत नंबर 31 وأن ألق عصاك فلما رآها تهتز كأنها جان ولا مدبرا ولم يعقب يا موسى أقبل ولا تخف إنك من الآمنين وأن ألق عصاك فلما رآها تهتز كأنها جان ولا مدبرا ولم يعقب يا موسى أقبل ولا تخف إنك من الآمنين. आयत नंबर 32 उसलुक यदक फी जैबिक तखरुज बैदाअ मिन गैरि सूअ वक्फ की हालत में मिन गैरि सूअ और अगर मिला के पढ़ेंगे तो फिर यूं पढ़ेंगे मिन गैरि सूइन वज़्मुम इलैका मिन गैरि सूइन वज़्मुम इलैका जनाहक मिनर रहबी فذلك برهانان من ربك إلى فرعون وملئه إنهم كانوا قوما فاسقين أسلك يدك في جيبك تخرج بيضاء من غير سوء
واضمم إليك جناحك من الرهب فذلك واضمم إليك جناحك من الرهب فذلك برهانان من ربك إلى فرعون وملئه إنهم كانوا قوما فاسقين. आयत नंबर 33। قال ربي إني قتلت منهم نفسا فأخاف أن يقتلون قال رب إني قتلت منهم نفسا فأخاف أن يقتلون وأخي هارون هو أفصح مني لسانا فأرسله معي يرد أن يصدقني فأرسله معي يرد أن يصدقني إني أخاف أن يكذبون وأخي هارون هو أفصح مني لسانا فأرسله معي يرد أن يصدقني إني أخاف أن يكذبون. आयत नंबर 35। قال سنشد عضدك بأخيك ونجعل لكما سلطانا فلا يصلون إليكما بآياتنا أنتما ومن اتبعكما الغالبون. قال سنشد عضدك بأخيك ونجعل لكما سلطانا فلا يصلون إليكما بآياتنا أنتما ومن اتبعكما الغالبون. ये जो दो जीम देख रहे हैं और दोनों जीम के ऊपर ये 3 नुक्ते बने हुए हैं, इस जगह पे एक चीज का ख्याल रखें कि दोनों जगहों में से किसी एक जगह पे आपको वक्फ करना है, यानी ठहरना है, और एक जगह पे मिला के पढ़ना है। अगर आपने यहां पे वक्फ किया तो फिर इस जगह पे आप वक्फ नहीं करेंगे बल्कि मिला के पढ़ेंगे, और अगर आपने यहां पे मिलाया है तो इस जगह पे फिर आप वक्फ कीजिए, यहां पे फिर मिला के नहीं पढ़ेंगे। यानी कि दोनों जगहों में से एक जगह पे वक्फ करना है और एक जगह पे वस्ल करना है। या तो यहां पे वस्ल करें तो यहां पे वक्फ करें, और अगर आप यहां पे वक्फ करेंगे तो इस जगह पे फिर वस्ल करें। वस्ल माने मिला के पढ़ना, वक्फ माने ठहरना। قال سنشد عضدك بأخيك ونجعل لكما
ونجعل لكما سلطانا فلا يصلون إليكما بآياتنا أنتما ومن اتبعكما الغالبون صدق الله العظيم.